بعض الناس يا النوري مع الأسف كلام الليل يمحوه النهار. اخراط يعني. ما عندهم شخصية. عرفتم بعض الناس ولا ما عرفتم يا النوري؟ اخراط يعني ما انا احسن الكلام للشجاره. ها؟ قصدك؟ شلون؟ احس الكلام للشجاره. إيه. سمحت انا اصلا سمحت بالنفس. شوف طيب. تدري كل متابعيني يرسلون لي البارح يقولون لي طلع بدويش صج راعي هياط وخيخه. ولا عنده. قصدك؟ إيه إيه لا شجارة الكلام. ايش قصدك؟ ايش قصدي؟ إيه. نسيت امس يوم ان احنا داخلين المجمع الوعيد والتهديد في زجران. ايه وعلمك وعلمك. الوعد في الفندق، الوعد في الفندق يوم دخل الفندق امس تلحف ونام. ما بالله خير. يخاف تدري. لا، سالفة. خسي يبغى انا لا قلت كلمتي اثمنها. اسمعني يا ابو دويش، لا قلت كلمتك ولا ما قلت كلمتك خلاص انتهى موضوعك. كلمتك لا مسموح الرجال خلاص. بدون حتى. والحين انت فتحت مجال حق الكل انه يتطاول عليك. لا تخلوني اتهور الحين واقلب الطاولة على روسكم وروسه. ايش دخلنا؟ ايش دخلنا؟ خلاص طلعت من جناني ما اعرف احد. ما تعرف خير بس استريح استريح. نعم نعم. فكري خايف خايف مني. لا حد يمسكني. إيه. لا حد يتليقف ولا تقول انت بالذات، انت تقول اخوي ما باخوي. انتبه ترى ابط عينك ترى حتى. الحين انت توك متنازل عنك اللي خلاك ترجع ثانية. بس تذكرت شوية سووها سلبية واخذ حقي. اخذ حقي يا رجال ما عندنا الا الهياط مش بس. هياط وهياط بس. ايه اسمع تذكرت شوية امس انت مسويها لي. كفو. انا تذكرت شوية. ايه وقلت لازم اخذ حقي منك. كفو يا ابو دويش. كفو كفو كفو. سالفة يا والحين قام خلنا كمخي. سالفة يا رجال شو السالفة؟ اسمع انت لازم تعقل وما تعقل الا بالبقوص. فاهم؟ تفكري خايف مين؟ كفو يا ابو دويش. كفو الله عليك يا ابو دويش. الله عليك الله عليك. ايوه ابو دويش. كفو يا ابو دويش. خايف مين؟ كفو كفو. جيبك كذا على طول واقص وجهك. ايه ايه ايه. ايش فيه؟ ايش كفو كفو. ايه ايه كفو كفو يا ابو دويش كفو. خلك شجاع يا ابو دويش. خلك شجاع خلك شجاع خلك شجاع. لا تحكي لا تحكي. وين؟ انا ما اتاخر. راح الماي. وين راح؟ وصل وصل. هاي مهايطي. هلا حبيبي. شجاعة وين؟ انا اقصد عشان صويم اخوه واخذنا التف جلد تنتف هنا. الكلام اللي مساع يقول حق العشان يقول. قفل الباب قفل الباب قفل الباب قفل الباب قفل الباب قفل. هذيك اللي يطقني ترى بيشوف شيء ما يشوفه. والله فشلتني يا ابو دويش. شو اسوي زين؟ انا كنت نافخ الصدر فيك يا ابو دويش، رافع الراس فيك. ابو دويش افا يا ابو دويش. ابو دويش انحاش. صدق اني انصدمت. لا تنصدم يا انصدمت يا النوري، ما توقعت ابو دويش بهالجبن ذا. بس لا انا قلت تعودت من ابليس شيطان الرجيم. إيه. وقلت له يلا خلنا انا خلي على راحتي. لا حول ولا قوة. ولا كم بكم على وجهي. حقيقة لا لا حقيقة. طاح من عينك. طاح من عيني. طاح من عيني خلاص خلاص. مرجله ما في مرجله عندك يا ابو دويش. وين المرجله اللي عاش هذا المرجله؟ ليش ما في مرجله؟ شايفيني خايف؟ لو لا مرجله كان ما نحس. راح له راح له. ايه ايه كفو يا ابو دويش كفو يا ابو دويش كفو يا ابو دويش كفو يا ابو دويش كفو.